الزول في اللون يتمثلنا الزول في اللون اني ثاغد كان ما الا 100% خمثنا عاد 5 سور 5. الزول ولد ما الزول في اللام سي دوماج. دا حسن ما تبغي تتساتكش نتا نهضر ساسي تان سوجي تري امبورطون بارابور il sectarisme, il qzaba les partis politiques. Aussi, bien sûr, sans oublier la bagarre, il a ça de Stalingrad. Beaucoup plus, on va baser sur le sectarisme, que ce soit religieux, politique, familial, tribal, et tout ce qui s'ensuit, qui est le poison de la Kabylie. La Kabylie, parce que la Kabylie, ثغلي ثاني مرتي ما ثاني كاب 5 sur 5 oui. أسلاس أقبيلي ثاني مرتي 5 sur 5 voilà. Donc le sectarisme يربب القبائل يربب في مرة على كل حال إلى أرناكي تو الموند مثل تقبيلي تغليق الفاميلياليزم السيكتاريزم نان كان سي فاميليال ابري ذين كما نغرق داخل. Oui, oui, la bagarre c'était à la République. Oui, j'ai entendu, mais la vérité c'est après en Ftawalik, ça sera vraiment un plaisir. Bah oui, voilà. Il a parce que Azulak c'est juste une petite chanson à cadre de Gmathno. Je crois Garnas bat au faire de YouTube, c'est une très belle chanson. مثلا رشيد خدم جكروا هذيك مثلا حميدوش جو بونس مالا تحغلط ومالا يسني تحدى خيري ورشيد خدم ما يديني دا شوت مالا هذيك مثلا حميدوش اوفيسيال يسعد تري بول شونسون وفيها تاكا اليوتيوب بديت نبارطاجي كالك مينوت 2 مينوت كان يتمثل ايوا تري بول شونسون. Hamidouche, c'est un géant de la chanson, bien sûr, d'Arid, classique, kabyle, douane Rendan, douane Ikafhan. راه سي شاطا سيد مثلا الزول في اللون ولا الزول في اللون تيكلت النظام بون هسام كي نقار السوجي في السيكتاريزم الفاميلياليزم التريباليزم الدين الربيزم كلش يدعى الدين قساميزم ليورونس وقبيلي مازال كاما ديوخي مازال ليبرناسيون لامرد اكسيتيرا. دونك السوجي هذيك اكزاكتومون فاين عنا السيكتاريزم ني ربب انت مرت قبيلي دايور نسعاي مغناسن اني هضرنا ميت لحقو كان فرنسا با فير 1868 ابي بري سا كومونسي كسنتي جماعه تودرين تيجوا تمور القبائل قلت امك خدمت باسكو il s'agit de les valeurs ناكن انسيسترال باسكو ميدي بغوت يقوي تم بوبل ميدي بغوت ديراسيني تدين ربي باباسي البوبل ذات عنوت ذيك تدين ربي الملاس ايزوراني السدا ديوث لي فالور انسيسترال فوالا ديوث لي فالور انسيسترال تجمعت ستادير تو غيفرون كل شيء يفرون تمثال ستادير ميدا كان تجمعت c'est-à-dire tout un village, le village tout entier est participé. Le village tout entier. Parce qu'il y a des parents, des vieux, donc le sujet, après, tout ça, تجمع في نجمع في الراي سيتادير ديجا الحاجه نبغى نقصر في اللاس يدخل منكم ديبا تغربل يبليزير فوايي تاع الدار ابري دي تلحقي تجمع تخدم ثورا قلن تقويض نسي الصنا تربي بنسي الصنا دوبوي 63 يوثا لو اف اف اس يوثا تجمع لونسومبل دالجيريا ينا با بو ينا با بو او كونترير ويانو نقل نهضر الجوامع ويان غير قبيلين نقل نفروني نتك الجوامع فروني نتك الزاويات فروني نتك التبارن فروني تغور الدين ربي صدق قسام ربي محمد نسناد فرون ستادير تقيم تورا ثمور قبيلي ثقاري فاسن منه المرخصي داكني لي بارتي بوليتيك كاينه غير غاسن المرخص باسكو ودي يقيموا لا لارغيمون كاينه شوي با بوليتيسيان شو سي با جو كوني با فير لا بوليتيك بوليتيسيان كاين درا دا شو توالي اسكو جو فوا درا دا مكي توالي كومون جو فوا لي شوز ثورا نصوت مازال عادي افيك توت سات مارد الحراك او نقارن دوبوي الديبي اسي لي اسلاميست
سي لي زيسلاميست البوفوار اون بلاس، سي لي زيسلاميست القبايل نقراونا اتونسيون هاد لي زيسلاميست تاك البوفوار كوم دابيتود لي زاني 90 خدم دان تيروريزم اونسومبل. دايور تعلم مسياس يشاتو ثيت مسخران لي 20 طون التيروريزم ايكونوميك اللي خنبو تفليقه ميم ما سميوي الى الموند دايويات كلا الشيز الرولونت الا واني حركن الا واني يبوجين البوتي دوا مرات توسايا المقلي بونك بوندون لو غوفرنمون بوندون لو ريني دو بوتفليقه تروح متي لا بونك تخرام تروح مي لا بونك تصلف فوج تخرام بيرسون نا بوجي البوتي دوا ميم كاتريام موندا سور اون شيز رولونت لانت دي زيماج جمرمين تجرم تورا توثام دي زاني سون بريزيدون بلا البريزيدون اثن قلالمان اثن ديهين اثن دين يقل تريل يقل ترسلا يقل ولا عليه مغستان ديابل دلعجب باش تفت باش يزرت البريزيدون ثورة يعدي الحراك كان يود الوقت سيسون 2000 دوبوي فيفري 2019 اسو جور مازال تحت من القبايل لو في سي بون اثن يجرس سودرعي هكا يغور الحكم سي بون يزنزيون كون يتولى بورتون لي في فاسي مانيس يلاقى الحراك دونك السيكتاريزم الجوان رول يعني رول اني مربي لي فوي كابيل الجماعه كيف باوي الزاويات كيف اسا لي زافير ايام داك لي وفرمت يتبرن يتمر تقبيليت انه زرا دي زاد جوان مارس لي كاشي الجيب دون دي ديسكوتيك ايت كاشتين اسميس لي بارسيل دو تيران يشوكر نسن كلشي يروح سيا وسيا دونك اسا القبايل ديد نقلت الى فيريتي تو ثمد صافي دوبوي ال 22 هذا سناني فيفري 2019 اس جور داين لي فيس يراتو درويغور الحكم محسن دون لي بوش الرشاد البرونزي كيف ايوان انت دو ثانكا ايوان انت دو ثلاثه سيريوزمون باسكو اسا يا اون باغار على ريبوبليك يا دي تيمونياج ثورا ميم كلا دياسبورا وذاك الحراك كيكشمن ذيني كثن ديهين قلباتنا لي كوتو كلشي سي دي فوايو نكني ثموا اسا لي سول اسا نتناغن ديني يسعني كومبان نوبل لي زانديبوندونتيست تبغوا ثني غاول تبغوا القبايل ننكن مازال يترقون الجزائر باسكو ثمن نح بوندون 20 طون جو مسوفيا يثمر ثاي الليغ جامي زريغ يوان ياك لي زانديبوندونتيست ياك لي ماكيست يتفن لا رو سان مي داويتي دي لي بروف سنغيون كاينه دون ما لوكاليتي سنغيت مثلا كون ويتي الفور ريغاردي دا غيتون نيفو فوتر اسمي فيلاج ازرت من هواني اتوغيت بروتيستين دوف داين لي زانديبوندونتيست داين لي زانديبوندونتيست اسمين تمانيفيستين تفرض نخدم نكني بروتيستي بور دي فالور مورال اي ديموكراتيك كون متيتو غير تفزم تشرف في جمهور الحكم بوندون الغوفرمون بوتفليقه لي كريدي البنكا وهاوي كاميون هينو وهاوي تويوتا تشتخريط يا قبايلي ثوري وتد الحراك مازال تبغى متاوم سيسنغ الوقت تبغى ما يعرف الدين باباطنو ان كيقوم الحال ان كيقوم الحال افيك ان بوبل ايديو البوبل الجيريان ولي عليم سيسون ماتي يغراون الزواف كونوا مازال تقزيبهم تقويهم البوفوار مهين هاد لي بارتي بوليتيك او برميليو او قديس الرحمه القبايلي لي بارتي بوليتيك او قديت يرم لي بارتي بوليتيك تصوبدين او قدي نقل لي فالور انسيسترال او قدي نقل لي فالور انسيسترال ينقل العنايه نتودرين ينقل ثاني العنايه نتودرين باسكو تودرين السنه كنيا نسن الباطنه نزراء امكنيه انك تخميم نسن ايمان نغ باركور يبا سريين البضنين نتودرين التزنزند لي بارتي بوليتيك السيبدان ثاروزي دكتور سعدي اكثر بعثيس فوالا دونك الساعه هي يتبثن هي قبايليين ما مازالين لي بارتي بوليتيك علم ثكان يكون ويثي بارتيسيبين واحد الحكمه يكون وسيف كناف ودي الحكم انك دي السنغردين باباطنا فوالا توكول بغاني ونعربون مازال سكامي ميوكين تسبين دين باباطنا دوبوي العربي وكقارو لا تيفا ديموكراتيزي لالجيري يا قبايليه الساعه تي بو با ديموكراتيزي ان بوبل باتارديزي قلت زمير ثما صغيك قرناك ستون ليجوند سلتني داك تخمغين بروف ثورة داك كذا ذاني ديو يهضر في جوستمون في ثمازغا ديون
يتفاغني الحراك ديون ستان الجيريان فورماتي ستان بربر دورجين بيان سور تاسفت ستان بربر دا شو فورماتيك سندين ربين باباس في القناع دين ربين باباس الجدوديس قود دين باباس كي قوم الحال يقل دا عرب لوركيني بارب توكور ماشي دا عربي لا يقلي قراك تمازغاد القواد هذا قراك ستون لي جوند تمازغا بوروس تمازغاد ديسميس تورا هضرت انا غدا القبايل هسا كون وين مازال يون عادي الطماعم دي خدم من الجزائر دي خدم من الجزائر ذا تخمم ستان بي ديموكراتيك هضرت انا مالا سي سيريو اي بورتون الحراك بوسعاده نيكزيست با وهران نيكزيست با لور لا وهران هاك اللي قبايلين الحراك تورا غاني من النسن الحراك يباو لي السين وهران يتمثل ولا السنه ما بلي ثورا دونك لان كراي قبايليين تسافت حيت فاسي فيلاجيس ولا عليهم ميم با شو وهران لا عمرتو اللي راحوا وهران جامي خالطين جامي عاش كراسن زراينك تخمي منهم وا باسكو مش كني السنغال الجزائر امك السنغال الجزائر عاش بارميو الزري غينك تخميمن فيزافي القبايل فيزافي ثمورث نداغي ذا شو ثناك تولاني من نسن مين لان كراي القبايل الحراك ذا ثفت يبغى يخدم الجزائر نتا وهران شي مانيش وتسين عنابه وتسين قسمتينا وتسين الور لا يعلم كي تخمم وهرانين يعني كي تخمم عنابي سي سا البروبليم يتمثل لا ماجوريتي الا لي بارتي بوليتيك داين ويد اللعيبه ذولي تفاغ ميم سيف غتفتي يروح وهران يروح جيست بور ان افير بور تريتي ان افير ديقل نغي قسمتينا ديقل سي تو دونك تي كوني با كونستانتين تروح يا دي زافير ادمينستراتيف تخمتين تسعيط ان شونتي وليت ريالمون تي كوني با سميس انا كنا ان بابل تحس انت كي تعيش كي تخمم با وي كون متي تبغى يتحرم سميس الجيريه ترم ديموكراتيك ترم تمازيغ تي تو سا انا جيج لا كوتي القبايل جيج ريسامون لاند القبايل لانو كيديش في لي زاني 80 ميم نقد نسخر ثمايا كاريمون يا دي فيلاج كابيل هدر انت قبايليت بيان سونتر فيل دو جيجل ثوري نيكزيست با قرا جيجلين نو مي قراك جامي ذي قرا تمازيغ نو جو بونسيني تمازيغ كي نايم نو با دي تو هاشي اي من هي بغا يتحرم كون وين ثوري القبايل يا ثنا ديما بغا يتحرم مسميس الجزائر تفهم ثنا الطريق يعني لا البدوين لا قيل طب يسبر الواء نعم فوالا هكذا écoutez بون هاد الناس اللي تقبل هو ها باش يعلم مشهود الرشاد القبايل ذا شو ذا علم هو ذا عذاو كيقارن لي زاني 90 دي علم دون ذا عذاو نتورا ذا فوالا الناس القبايل هو ها باسكو هو هي سهل الناس ميس ينتخبوا الانسان الصالح اللي يطبق الكتاب والسنه واذا كان حارف بعد يومين يقاوموه يخليوا 4 سنين ولا بون وهذا كيهضر صنت عليه بالحاجه ليبوكي اسمي سالي ترواس اسمي سالي العباد السلاح يدورار غان 350 ميل مور 20 ميل ديسباري يهضر صنت اميك تبوطين لفوت دون ان بي مسلمان هكا داينا يهضر داينا يفهم ده احنا في الاسلام على كل حال باش نكونوا واضحين في الاسلام احنا ما عندناش الحاكم ينتخبوا عليه كل 4 سنين ايوه في الاسلام ما عندناش هذا في الاسلام عندنا حكم عندنا كتاب الله وسنه النبي صلى الله عليه وسلم والمجتمع يا اللي كلير عليه بالعاج يقرا الكريغلي يقرا الكريغلي سلام ونسعى ولا ثنا كان شكاترون انا بوتي البريزيدون يقرا ما عندناش ولا شتاع نيكزيست با يقراك تلا الا الكورون تلا كتاب تلا السنه لا لا هو اسلاميك يهضر كي عاجبيه يهضر لا فيريتي يقراك حنا في الاسلام ما كانش هذه
كل 4 سنين كاين تعديو غير البوطو لا شي ثلاث كتاب لا السنه لا الشريعه تدست برز غور علي بالحاج غور لي اسلاميست ان كاين تخميما هاتني لي الرشاديست القبايل نيوني ترينيون دون لا ميرد دوبوي ل 22 فيفري 2019 الله على ما تسلم ينتخبوا عليه كل 4 سنين. في الاسلام ما عندناش هذا. في الاسلام عندنا حكم، عندنا كتاب الله وسنه النبي صلى الله عليه وسلم، والمجتمع ينتخبوا الانسان الصالح اللي يطبق الكتاب والسنه، واذا كان حارس بعد يومين يقاوموه مش يخليوه 4 سنين ولا 5 سنين. وإذا كان 4 سنين مرت وهو ما زال يطبق في الكتاب والسنة ويطبق في الشرع ما نديرولوش انتخاب، نخليوه ما دام راه يطبق في الشرع، ما دام راه يخالف الشريعة وما يخالف الكتاب والسنة علاه نحيوه. وما دام يخالف الكتاب والسنة علاه نخليوه 4 سنين، نحيوه في العام الأول، نحيوه في الأسبوع الأول، نحيوه في الشهر الأولاني. هذا هو الحكم الشرعي. بس كونوا واضحين يا اخوان، احنا ماناش ديمقراطيين. انا كفرت بالديمقراطيه هذه. ايوه انا L'islam est une réalité sociale avec laquelle il faut composer. C'est une réalité sociale. Ceux qui ne veulent pas admettre cette réalité sociale n'ont qu'à changer de pays. واسي الدوزيام علي بالحاج وهاسي الدوزيام علي بالحاج وهاسي علي بالحاج du Hirak de 2019, vous savez tous, vous avez tous vu, entendu, أين دينا سعيد كنين نيلان دا قبايلي. علي بالحاج لي كلير سميس شو انك كوميم شاك فوا كاين 4 سنين ننتخب يقراك دي نفوتي بور ان ميزولمون ندي حكم الشريعه للسنه يقراك 2 جور يومين 2 جور برك ما تحيا ابليكي لي شوز على اللتر يقراك دين ديجا دي روح 2 جور ماشي 3 جور ني غير سيمان ني غير ني 3 موا 2 جور انك مالا يطبق لك الشريعه يطبق سميس يطبق انك يقوم بالحال على اللتر الشريعه يقراك 4 سنين بوركوا ما ننتخبوش يفول ليسي فوالا قال خليني كونفيرمي دريالمون يا ان ديسكور d'Ali بالحاج لي زاني 90 et récemment c'est-à-dire en 2019 disons 2019-2020 ساعه كنين اني قراك ونولي الذي يسلم يقراك هذه روح هذه يلعب ولا يروح هذه يلعب في منيس هكا السيكتاريزم دوا يغرن السيكتاريزم يتمثل دوا هاي يغرن الهباليزم يتمثل دونك السل قبيل يوث الحاجه يكون وين لا الحراك وي مد 2 زون دون لا رو ثرنام د الميزيريا ثرنام د لي بروبليم اثمور تقبيلي تسولمو الى كابيلي لي زوتر ولايا السودنيين ثرويط سي الشرق سي الغرب سميس قرناك لي غرون ترافو بيبليك خدمه كاين اون سمومون دون دوتر ولايا اي غيال اي قبايليين مازال التمنمس الحراك الجزائر الترم يكون ويذ لا ريبوبليك الترم يكون ويز ثاني تاع الدروا سي لامبوسيبل سي لامبوسيبل لي ولايات نكتنكش من دون دي غرون ترافو بيبليك خدمني بردان بنو لي لوجمون اون سو مومون اون سو مومون مام يكون ويث ذا شويه وين القبايل مازال تبغى ميقعد من الجزائر الور تكون ويدين كورا يكون ويدين كورا القبايل وقديو كيما القبايل جيسكا كون هاكا يبغى نحكم ذلي الرشاديست ذل الفيس لي زاني 90 دوين يبغى نديقل سي لمام يتمثل سي لمام لا دوزيام فيديو نبغي نخدمو يقراك نوتر اكستيرميناسيون تري افونسي الناس اللي يتمثل وين بغانا ديالي ديريكت تدخل على فيديو ديالي عندي فواليس بيان سور بارابور القبايل مازال تمننس الحراك بارابور ايوي دي لي بارتي بوليتيك ديجا لو ماتش اللي حراكيست كابيل نورمالمون سي اقلنا تاع ستون بروف لابوي لي في سي بون تنغور تبون محسن كيف تنغور رشاد ils vont partir tous ils vont suivre les FFS tous كيف d'ailleurs le pouvoir il a créé son propre opposition
يكري لوبوزيسيون ايما يستعلم ما يتمثل ميم لي زيبوكريت السا لي زيبوكريت نخدم نخدم زعما لي تيتو زران باللي هوني سي دي شيان زران هوني ذي قزابن زران سي دي شيان بطار السيستم زران يتمثل دا شو وفان ذكرى ذي النيات ضور ناسن سنيات بغاني يوطني المرغوب نسن ستادير بغاني يروحني لابيان يسعون 40 مليون شهر يسعون ان بريفيلاج بيان سور باسكو فوالا العباد سي دي كاريريست بغاني يخدم لا كارير بان يخدم دوني تنسن انه هوني تيتاروانسن توكور دونك اسا اي قبيلي والثمن ولا يفو با كروار الي طون ثوري التوحيد وعندك تهضر في لي سيديس يلفو لوي كراشي سور لو فيزاج السود فاس كود ما مون فرير راك ما ولت معاه يفو لوي كراشي سور لو فيزاج بداك تهضر يون هاك تهضر يون في لو فاس نير في لو سيدي اسا كاينين خمسه مورث الجزائر السود فاس كود ميس باسكو سي تاني سكرو باسكو يبغي يسمسخر فلاك يبغي يستهزا فلاك داكور ليلى تي مونطون ليلى اني ليلى بن راك مشقع غردي هناك اي تحويستو تفترى غير هذايا اي روح دونك هاد ولا نسل زيد ولا زيد صاد شيء شوف بغاني يعرفني كلش الاسلاميزم مرة الاسلاميزم مرة السيكتاريزم مرة لوندوكترينمون ديريكت سل مثلا فاحنا انا كنت بزاف قسمت نقول احنا قسمت شي بارتو قسمت باتنا خدش لاز ديب العباس قسمت عمرهم ما يقولوا زيد قبائل كيف يقولوا دابريتو زيد العرب قالوا شنو زيد عرب وي نحن دابا يقولوا هكذا مي بون باسكو فين لو مو ا سارتان مومون يافي دو لويل مي كنت الزيت عرب جامي سانو عرب الزيت il Moyen-Orient 60 كاس قرن 70 دوغري à l'ombre جامي سانو لا زيت عرب باش يستغرب زيت عرب زيت عرب مال عادي يسعوا زمور وعرب n'a pas d'olivier et l'Arabie y a pas d'olivier là où il fusait 75-80 degrés à l'ombre c'est pas possible de l'olivier écoutez azar nous je reste سلم بعدين والويل دو تورنوسول كي n'a pas de notre culture نقولوا له حنا زيت فرنسيس j'ai jamais entendu ça ça veut dire songo اللي ما عندوش mais bon parce que fait le mot à certains moments il y avait de l'huile dont ils produisaient par les Algériens musulmans ça veut dire arabe الويل ميم الزيت بغاني يعرب ندير نربي مباباش نقولوا له حنا زيت فرنسيس ولا زيت سانغو ولا زيت songo ça veut dire songo اللي ما عندوش mais bon parce que fait le mot à certains moments il y avait de l'huile ناس نتاس دي وغيولات قلع عليا وناس نتاس دي وغيولات هكا داكور زعما ثاني بون هذا نسعد دي الزيت فرانسيس الزيت الجيريان تو سا مي الزيت ميزيلمون الزيت ميزيلمون شفت ولاد بغينا نردي غيالي هذا شو القبايل راك تبغى يخمم تمور دي غيالي تبغى يخمم تمور دي غيالي نقراو سيتي فورماتي نقراو لي بطار ماشي مين با عربون لي زرب سوش تسي بنت دين ربي باباثنا متى يسوار قرنك المرخص ماشي دا عرب نيت اللام حاشاكم يقلم دا عرب اسل ولاد الزيت رانات ميزيلمون ولاد الزيت اسلاميزي اسل تتخيل اسل نقولوا له حنا زيت فرنسيس ولا زيت سانغو ولا زيت songo ça veut dire songo اللي ما عندوش mais bon parce que fait le mot à certains moments il y avait de l'huile dont ils produisaient par les Algériens musulmans ça veut dire arabe ou l'huile de tournesol n'est pas de notre culture نقولوا له حنا زيت فرنسيس ولا زيت سانغو ولا زيت songo ça veut dire songo اللي ما عندوش مثلا وي الا يوني خدام ميساج ده اسرائيل يم داك لي جيوغرافيكمون التنق الشام تمبر d'Israël l'Olivier oui Israël c'est Cham il fait partie du Cham
شو الشام اكزاكتومون لا بالستين واحد اسرائيل لا جورداني لا سيري لو ليبان هاد واحد الشام دونك اسرائيل سي با ماشي كاش قال الجولف العربي فوالا هاد نسالي وي اون فوار مع ديالين دا علي خدمي دان كومونتير دا علي عمرا خميت دان كومونتير هاك نسالي افيك بليزير قلي كذا خدمي دا كومونتير دا علي دا حسن خمت دا كومونتير لاش كي تشمع لي تري بيان هذا ايوا انفيتاسيون كونيكسيون الزول هذا الزول فلاك الزول فلاك ريماس صافا ريماس صافا تري بيان C'est un très bon sujet. C'est un très bon sujet. Un très bon thème. با وي اين ساعات اين تواليت كيف كان غديت هذا علي فين عطيتي الببليك De toute façon, l'idée déjà, le racisme déjà, il a commencé, ça fait longtemps, ça ne date pas d'aujourd'hui. Seulement, maintenant avec les moyens médias, ça bruite plus. Mais avant, c'est le président lui-même, le président, le dictateur mondial, il a déjà commencé. Ben Bella, il a fait ce qu'il a fait en Kabylie, donc il a tué les gens. C'est des assassinats. Avec, bien sûr, avec Boundienne. Donc, en même temps, il a fait le fameux discours quand il a dit la région Hadik, il faut les raser. Il faut les raser. Oui, il faut les raser. C'est des séparatistes, mais à l'époque, il n'y avait pas de séparatisme. À l'époque, il n'y avait rien. Il y avait l'Algérie qui a été défendue. Peut-être il a bien compris le projet de Benaï Wali. C'est-à-dire, même si Benaï Wali a l'indépendance de la Kabylie, mais quand même, la Kabylie est autonome, même pendant les Ottomans. Il sait. On ne paye pas les impôts. Il savait. Boundiane, il savait. Il savait parce que lui-même, c'était un Chaoui. Il savait, peut-être il a des souches kabyles, il a de l'origine kabyle, on ne sait pas encore, je ne sais pas. Mais ce n'est pas innocent. Quand il a dit, il a déclaré ça. Déjà, ils ont commencé la fracture à partir de là-bas. C'est pour amuser un petit peu les Algériens et pour le projet panarabiste, parce que lui, c'est un panarabiste. Oui, lui, c'est un panarabiste. Oui, il veut arabiser. Il a arabisé, il a arabisé justement. Il a arabisé à travers l'école. Allez, le fameux discours, Palestine, ظالمة ولا مظلومة نكني يدسن. C'est-à-dire même si. C'est clair. Tu sais pourquoi il a dit ça? شو غريب إنك ظالمة ولا مظلومة? Parce que tu répondais à l'époque Golda Meir. Golda Meir, tu te souviens bien, si tu es un berbère, qu'est-ce que tu fais ici au Moyen-Orient? Si tu es du Moyen-Orient, qu'est-ce que tu fais en Afrique du Nord? Exact. On a tous compris, il n'a pas trouvé le mot, le déraciné, tout simplement. Oui, c'est terrible. Maintenant, à l'époque, il y avait que le moyen. Je suis victime, j'étais victime de ça, l'arabisation de mondial au lycée. Je suis témoin vivant, je veux dire. Et pourtant, j'étais bon. J'étais un bon élève. Je n'étais pas super, mais j'étais moyen, ça va. Et moi, arabisé au lycée. Donc, je parle en tant que témoin. Ce que j'ai vécu, ce que les Kabyles, beaucoup de jeunes comme moi, ont vécu. On leur a gâché leur vie. Hein. Je me souviens, il y avait un certain Bournan Majid, celui qui a eu un Majid, oui. Il était un très bon élève, brillant. Ils l'ont arabisé au lycée. Brillant.
Bon, il n'y a pas que lui. Donc, il y a cette arabisation politique, idéologique, c'est pour casser la Kabylie. Le Mali a commencé il y a longtemps. Mais maintenant, l'école ne suffisait pas parce que les gens, ils font les études, à un certain moment, il oublie tout ce qu'il a étudié comme ordure. Donc, il est à l'université, il reprend autre chose. Donc, il lave un petit peu sa cervelle. Ça n'a pas marché avec l'école, même s'il y a des dégâts. Ils ont utilisé la mosquée. La mosquée, c'était avant, les gens faisaient la prière, on ne se rend même pas compte. On ne se rendait pas compte. Il part à la prière, il fait sa prière, on s'en fout. Après, il sort et discute avec nous, mais on s'en fout. On oublie ça. Mais maintenant, c'est devenu un autre outil plus dangereux, puisque tu vas 5 fois par jour. Et c'est un cancer. 5 fois par jour. 5 fois par jour, c'est pas pour prier, c'est pour écouter la propagande. باسكو سي لي رابور دو دي ار اس يدي يقرا هذا شو الخطبه انا خدم عندي لو ديسكور ريليجيو ايوه تقرا لي زيمام سي الرابور il reçoit des rapports sur le DRS et puis voilà نكي داين زريد بما l'église de Bijaya à un moment donné l'église de Bijaya et ben il a prié pour Bouteflika le pouvoir algérien il manipule tout le monde et ben oui alors eh ben, sinon on lui ferme la boutique. Il n'a pas à prononcer ni l'église ni la mosquée pour quiconque. Il fait son truc religieux et puis salut. Chacun rentre chez lui. Mais maintenant qu'ils utilisent la mosquée, donc je dirais que le danger est imminent. Le danger vraiment, il est imminent. Parce que on a commencé par arabiser la première. تروح هكا عليه لا كونيكسيون الزول كما الزول فلاك تروح هكا كما عليه لا كونيكسيون زرار هذا شو عاود لافيتاسي علي اون اتوندون هاد نسالي كما تنهضر انا هذا في التدول ما تسلتي دا عليك ما عاود لافيتاسيون داغن عاود لافيتاسي علي قد ولا تكمل دواليك جون كور اثي تدول جون كوره ريفوزي دونك ريفوزي ديالنا وزرار هذا شو دونك علي ما تسلتي دا علي عاودي لافيتاسيون فوالا عاودي لافيتاسيون عاود ان كومونتير اوسي سي تي فو تكمل دواليك سي انكور ميو زرا تحط فوق الدواليك عم علي كملت افيك بليزير كمل دواليك sauf ما تروحك لا كونيكسيون كاريمون فوالا سي دوماج علي بغير لو كتكمل دواليك سي اونكور ميو عاود لافيتاسيون علي عاود داك تساليها ديريكتومون الزول اشريف بوسيما الزول فلاك خاطي داك تعاود غالي تري بيان تكوب وحده صغيره كثا نعاود هاك دا جون كور جيسبير لا كونيكسيون تاع علي تكوبي ماني سا علي وي دونك كمل دواليك بيان سور Donc le danger maintenant, on a deux choses négatives, mais chez négatives, c'est des poisons, ce qu'on appelle, c'est des phénomènes extraordinaires. Il y a l'école pour abuser, il y a la mosquée pour islamiser à la fois. Oui. Non, déjà l'école, il faut l'amalgame. Même la margarine qu'on a, même l'huile d'olive, comme tu as montré tout à l'heure, il l'arabise. Tout est arabisé. Musulman. Même ce qu'on appelle le coq, les trucs arabisés. Tout est arabisé. أنا علي بروبليم دو كونيكسيون غوري دوماج علي دونك كي دي قارك مثلا علي فوالا
سي فري لو بوفوار يبدا البوم ديال اكزاكتومون الى عربيزي تو قران ان سيستيم بيلانغ c'est-à-dire le système éducatif. Il y a un système bilingue. Tout d'un coup, l'arabisation, tout ça, c'est-à-dire les matières. À l'époque, c'est un système éducatif bilingue. L'arabe, 2 heures par semaine, chaque 3 jours, 2 heures d'arabisation. Mais tout d'un coup, ils ont arabisé les matières, les mathématiques, la science, l'histoire et tout ça, c'est devenu en arabe. C'est là دي نخدم l'arabisation. ستالين كيقوم الحال من بعد سي لا مورال اسلاميك فوالا هو هذا يبغي ديالي كما طلع عليه دينك فاول كما طلع هذا وفيه ذاتي مهنا قسي هادشي كاع مون فرير بيان سور تفتوى ليك علي قلد ما تبغي تقلد نونكور كان ايوا كما تعدي روح نعاود عليه هاي Voilà. Il y a un problème de connexion. Il y a un problème de connexion. C'est un problème de connexion. Marseille. Marseille. Ah ouais, c'est ma femme qui me téléphone. Ah, ok. Ah ouais, je vais finir quelques trucs comme ça. Je vais pas prendre beaucoup de temps. Puisque, mais bon, en ce qui concerne l'actualité, on savait que les législatives et les communicitaires vont arriver et il n'y aura pas de vote en Kabylie. Mais il faut trouver une solution pour les FFS et les RCD. Donc maintenant, c'est eux qui demandent le pouvoir, comment s'en sortir. Donc il va leur donner un quota quelque part en Algérie pour qu'ils restent toujours. Voilà. Même s'il y a un boycott, il y aura peut-être 2%, 3% en Kabylie. Mais il va compenser il va leur donner à travers le Sahara, le Chlef ou un truc comme ça, Batna ou je ne sais pas quoi, quelques sièges comme ça pour qu'ils deviennent nationaux, pour qu'ils se maintiennent. Maintenant, c'est eux qui cherchent, qui demandent au pouvoir, bon, nous sommes là à te soutenir, mais il faut nous sauver de la merde, du marécage. Parce qu'il y a un zéro qui va se... Voilà. Donc, le problème, c'est que c'est le RCD et le FFX qui sont menacés d'extinction. Donc, ils demandent au pouvoir comment il faut faire. Le pouvoir, il a une feuille de route. Et il a une feuille de route. Il faut casser le MAC. Après, nous, on va vous chercher quelque chose. On va vous donner quelques sièges quelque part ici du côté de l'Algérois, peut-être 2 à l'Oranais, 3 au sud, 2 à l'est. Comme d'habitude, des quotas, comme ça pour qu'ils vivotent un petit peu. Et il faut qu'il y ait ce qu'on appelle la présence, soi-disant, partie de la Kabylie. Il faut qu'ils se réveillent parce que le danger, il est imminent. La plus grande misère jamais l'Algérie a connue, mais elle, dans quelques mois, ça sera la plus grande misère. Ils n'ont ni emploi, ils peuvent même pas payer l'électricité, ils peuvent même pas rien. C'est la grande misère. C'est la grande misère. De toute façon, ailleurs, ils sont en train de construire. Ils ont des tramways, ils ont des téléphériques. Il n'y a que la Kabylie. La Kabylie n'a rien du tout. Et pourtant, c'est la Kabylie qui a libéré l'Algérie. Absolument. Avec des documents à l'appui. Voilà. Mais ils n'ont rien. Ils sont dans les ordures jusqu'au cou. Absolument. Ils n'ont rien du tout. Non, moi, si je parle de ma personne, je suis bien. Je suis à Cannes. Il n'y a pas mieux. Mais non, c'est pas comme ça qu'on réfléchit. Il faut sauver la Kabylie de l'extinction définitive. Il faut la sauver. Les intérêts minables, il faut les chasser. On n'a pas besoin d'intérêts minables. On a besoin de liberté, on a besoin de notre terre. Notre chère Kabylie. Absolument. Et je ne suis pas contre l'Algérie. Mais ils ont leur peuple.
ils disent, d'ailleurs, ils nous disent, vous êtes des zouafs. وي لي اف اف اس الزواف فينالمون صح صح عن الحق. واذا Eh, كتدي قرن الزواف سي فري الزواف با وي ils confirment. Mais c'est با وي des, سي الزواف فينالمون صح الزواف ويديروا حنا le FFS, LRCD, ils n'ont jamais rien fait pour la Kabylie. Ils ont vu des mosquées, des milliers de mosquées sans autrement dit, s'il y avait des constructions de mosquées, et ils ont construit à côté des usines, des universités, etc., je dirais qu'il y a plus ou moins. Il n'y a que les mosquées, les prisons, et quoi? الكازيرنات لي كازيرن Et لي voilà, كازيرن لي بريغاد جوندارمري اكسيتيرا. voilà, et les casernes. On n'a que trois. اشو Qu'est-ce دوا qu'il y ديك a? اشو دوا داس نتعديت اعلى كما البوبل الكابيل نايف كي باسكو Il faut qu'il se réveille. Il faut qu'il se réveille. Il faut qu'il se réveille. Oui, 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 il faut qu'il se réveille, d'accord, oui, on veut tout ce que, tout ce qu'on demande qu'il se réveille, mais exactement, واش هو الميساج نداش نتشجعات اجمع لي استادير باش يمكن دي خممن فيزافي سي بارتي بوليتيك اللي زلزلين ماتسن اللي دي توينسي سي الوقت Je vais parler en kabyle. داك سالي عبد الحسن ديريكت مود كيوتشا En kabyle, use un adage kabyle, on peut uzmirara an ashir azrem. اه وي اه وي اه وي اه وي انا قرنك le serpent il change pas de nature, il donne pas des bisous, le serpent. Mais si tu fais l'alliance avec un serpent, il va t'avaler quand il aura faim. Ouais. Voilà. C'est à méditer, à réfléchir. Le dégât au niveau l'école, au niveau culturel, c'est une catastrophe. C'est vraiment, c'est très grave. Nous sommes plus bas que le sol. Exact. Il n'y a plus bas que le sol. Il y a pas. Et puis, j'ai vu des gens, ils ne rougissent même pas. Ils parlent au kabyle, ils parlent en kabylie et au kabyle en arabe. وإذا كنت تحشم النار وإذا كنت تحشم النار وإذاك ذير الصيد وإذاك ذير الصيد وإذاك ولتحزبن ولتنحشمن rien du tout. وإذاك c'est ce qu'on appelle des zélés. Des zélés. Voilà. Saadid Hassan, parce que je suis pas trop concentré. Je suis pas trop concentré. معليش bien sûr on m'appelle allez بسلامة صح merci pour ton intervention دالي تنمر تمقران صح merci voilà donc كوبي صورك ليه لا تسالي عبد الحسن اوكي عند الى قد قلا غورك يا عبد الحسن لا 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 عندك Voilà, tu es là. Voilà. Joue encore. Voilà, joue encore. الو ريماس الزول دا حسن الزول في الله الزول ريماس كان نويا ديت في السيكتاريزم روليجيو بوليتيك زريت امك لي بارتي بوليتيك سي بون نروح على لا كونتين بور مونجي سميث au mangeoire. Ils sont allés dans un mangeoire. Ils sont allés dans un mangeoire. دونك السال قبايل لاقي داوكين نهضر ندي وذاك الا نقلحي راك نخمس ندير الفيديو علي بالحاج نخمس نتايت الساعه ذاك كنين فوالا قراسك تسوي السريده ولا غورك اين زريت انيتي دا حسن. Oui, oui, Arimas. Tu m'entends bien? Parfait. Parfait. Donc voilà, les partis politiques kabyles, ils sont partis dans un mangeoire. Alors, on a dans un mangeoire, c'est fait pour les animaux, mais voilà, le FFS Nouaret, il aura des négocier les places des les députés. La connexion apparemment.
député Houssni Mouhouane. Donc, mazal la tnouzen, en fait, elle a tnouzen le bétail. Mais le problème, il reste Murtaqbaili. J'appelle les Kabyles, tous les Kabyles, il n'y aura pas de vote en Kabylie. On va refaire un troisième, zéro vote en Kabylie. On doit tous les Kabyles, je sais qu'ils peuvent le faire, les Qbaïl Zemren, empêcher à ce qu'il y aura une seule boîte des Mourtes al-Qbaïl. Comme rééditer ce qu'ils ont fait déjà 2 fois. C'est notre la fierté. Les Kabyles doivent, d'autres Kabyles, mais là, ils doivent rejeter carrément les élections. Ce sera pour la 3e fois. Ça veut dire qu'il y a 3 référendums. C'est des preuves formelles que la Kabylie veut prendre son destin en main. C'est la seule et l'unique façon de un fort des pouvoirs. D'ailleurs, tout à l'heure, je remercie Masjidan, Massas Louaï, ils ont fait des interventions, un rassemblement qui s'est déroulé à Célimolino devant la télévision. الزول قصة الزول في لك mon frère كمل حسن voilà. Donc en fait le pouvoir algérien il est indéboulonnable. La mafia qui tient l'Algérie, impossible de la déboulonner. Il faudrait je l'ai dit dans mes lives il y a longtemps impossible كاين سكر غير خالد الزغارت بوحسن البرونزي تزميرهم جينيرال توفيق خالد النزار et les mazos qui sont derrière. Exact. Et les mazos qui sont derrière et la France bien sûr. La France, l'Arabie Saoudite, le monde arabe, tout ça c'est derrière. Donc vous êtes en train de retarder, vous allez contre le mur et c'est la Kabylie qui perd le temps. Nous connaissons, on veut la Kabylie libre et indépendante. La Kabylie libre et indépendante, tous les peuples c'est nos frères. Pour l'instant, on veut libérer la Kabylie et là où tous les peuples sur la planète, on peut discuter avec tous les peuples. Voilà. Donc, le problème, il se passe, les Kabyles ou Kabyles. شحال يكشفهم النوغ شحال يكشفهم النوغ ذو عذاوي كيف كان الحال باوي اتفض بدرنت تمثال مدي كاسكات وخام ما توثط تحوز ضيمانيك ما تجي طربحني يسغان باوي اكيد عاوده هنا كيشبحهم النوغ ذو عذاوي كيف كان الحال C'est beau de faire une bagarre contre un عداوي contre l'ennemi. أتصفد بدلنت تمثال مدي كاو عداوني سقات وخام. Ça veut dire tu vas voir que tu as... Là tu parles de l'ennemi intérieur. Intérieur, voilà. أتصفد بدلنت تمثال مدي كا سقات وخام ما توثق تحوز ضمانيك ما تقيمض ربحني يسغان. إيه ما توثق ما ضماني كي توثق سي فريمون تريست. ما تقيمض ربحني يسغان. كرويجي الى قد حصون باللي لو بروبليم اللي طري لوان لو كان ذي غفغان en 1949 يلي اسنيه كان يتفان aussi هنا استكاف الساقي la Kabylie elle a eu tort de faire la guerre d'Algérie. L'erreur c'est que la Kabylie a accompli la guerre d'Algérie. Et voilà, on se retrouve là maintenant. Si la Kabylie n'a pas fait la guerre d'Algérie, on ne serait pas dans cette situation-là. Exact. Ça veut dire d'ailleurs, même De Gaulle, De Gaulle, il dit, je n'ai pas perdu la guerre d'Algérie pour une bonne et simple raison. L'Algérie ne m'a pas fait la guerre, c'est la Kabylie qui m'a fait la guerre. Ils ont essayé tout. Ils construisent des HLM de la Kabylie باش داوينا عرب ناس غاديين باش نغال le processus il y a longtemps il y a longtemps exactement il y a très longtemps évidemment même avec les villages agricoles et tout ce que tu veux exact
اكزاكت لي فيلاج اغريكول. ساعي ونوال السعدي غير القبايلي كيقارن جدي يكوفح ينوغ في الجيري اونتيير اللي مور بور تمن راست بور جلفا بور كاين فاش شوز نقرا وذاك يقارن مون غران بير مون بير اللي مور بور توت الجيري اللي مور بور ريغان اللي مور بور جلفا اللي تندوف مور بالشار بالشار et tout ça. Cassinér, si tu regardes ton grand-père de côté de ta mère maternelle, il est mort à la ligne Maginot, à Strasbourg, pour défendre la France. Il est enterré dans le cimetière de Verdun. Et donc, روح دارداكي روح لفرنسا تصاوض ستراسبور. تصوت الحقي تصاوض الحقيق في ستراسبور. خاطر هذه هو الحقيقة. كاين لا وذي بظن ما معوش فيلت لا وذي بظن كاين بظن رميض سميس رميض لا تشيكوسلوفاكي تو سا. دون سكالا طون اوتر غران بير لا وذي موتن دي سان ميشيل هذا قرنت راه وسيف نيشان ميشيل ذاكي ديال باري en 1967 on a jeté des Kabyles. Des Kabyles, ils disent que c'est des Algériens, c'est des Kabyles qu'on a jetés à la Seine, et puis je suis là à témoigner. 90% du c'est des Kabyles. Nous rentrons à la Seine, nous rentrons à Saint-Michel, nous rentrons sur les quais, sur la Seine de Paris. Les Kabyles, ils moutent à Paris. Venez les Kabyles chercher Paris. Vous avez pas que Tamanrasset et toute l'Algérie, vous avez aussi. Ça a l'héritage de l'Europe. Même la guerre de Monte Cassino, vers l'Italie, la plupart, à l'époque, c'était des Algériens, des Sénégalais, des tirailleurs algériens. Que tu veux. Ross, de quoi ça vous me dagez de l'Europe? Mouton dagini. Venez chercher votre part. هذا حسن الناس يوان الناس un militant dur سيدي يخدم كومونتير اللي لونتون sur Facebook. الناس j'accepte jamais يتجر يسمحوا ولا 1 متر كاري l'Algérie tout entière. 2 millions et quelques kilomètres carrés. تدرتيس اسمح لي لو بوفر تدرتيس سندي تعيش حيس 1 متر كاري دون سون بروبر فيلاج il possède pas 1 mètre carré. كاينين تاكي لا ريبونس نفكا اسنيني ابون de nuit le 17 octobre 1961. Je ne sais pas combien qu'on a jeté à la Seine, combien qu'on a assassiné. Venez prendre nuit. بروبليم دو كونيكسيون واش هذا حسن مثلا عاش تساعد البروبليم دو كونيكسيون هو تساعد دي زابيل ابارامون qui coupe, ils m'envoient. Je pense, vous arrêtez, il vaut mieux arrêter dans 3 minutes, même pas 1 minute, je rends la parole et après on est là. Donc voilà, voilà. Il y a aussi des Marocains qui sont morts pour l'Algérie, il faudrait leur donner aussi leur part aux Marocains. Il y a même ceux qui sont venus de l'Europe de l'Est. Ils sont morts pour l'Algérie, il faut leur donner leur part. Il y a des Tunisiens qui sont morts pour l'Algérie, il faut leur donner leur part. L'un, à Tito, à l'époque, Tito, la Yougoslavie, il y en a qui sont morts, il faut leur donner aussi leur part. Donc, Vazen Diner, ودي شي قارن الجزائر كنا زاد لا ريبونس نسنا شازن دينار بويثير كل ثيغطن ولا كاينين الجزائر كنا زاد شاز لا ريبونس ينس ثيغطن بويثير كل ça veut dire le chien quand il avance devant le troupeau de moutons, le troupeau de brebis, de chèvres, il croit que tout ça c'est à lui, c'est pour le berger, c'est pas à lui. Le chien il dit كان هذه زوير زاد تقضعيث تقضعيث ني ماشي ذا جلاس ça appartient au berger. Donc oui, il est temps qu'ils regardent devant leur porte. Il est temps que وين يبغان الوقام
هذه زوير سكات وقام والنايف غاني الوقام هذه زوير سكات وقام il est temps القبيله مقولن تمر تنصنت فكن لا Kabylie elle est capable les Kabyles sont capables de vivre, la Kabylie elle est capable de faire vivre tous les Kabyles et même magnifiquement bien. Si on veut la travailler, eh ben ça va être un havre de paix. On est prêt à créer un havre de paix de la Kabylie. On est prêt à créer la Kabylie prospère. La Kabylie, c'est un tout petit pays, mais c'est aussi un grand pays. La richesse, elle est dans la tête. La richesse, elle n'est pas dans la poche. La richesse, elle est dans la tête. La richesse, elle est dans la matière grise. Aujourd'hui, il faut développer l'école, il faut faire la matière grise. La Suisse, elle est beaucoup plus petite que la Kabylie, mais regardez comment on vit bien en Suisse. Il y a des pays, tout à l'heure, Louis Tony, il l'a cité, Massas Rouaï, ils vivent mieux, ils sont beaucoup plus petits que la Kabylie. Un pays, ce n'est pas sa taille qui compte, ce n'est pas la superficie qui compte. C'est ce qu'il y a, c'est le cerveau, c'est le savoir, c'est la matière grise qui fait qu'un pays est grand. Tu prends l'Angleterre, c'est l'un des plus petits pays au monde, il occupe toute la planète et c'est les meilleurs savants du monde. La richesse, elle n'est pas dans la superficie, la richesse, elle n'est pas dans le désert, la richesse, elle est dans les cerveaux et la matière grise. Voilà où est-ce qu'elle est la force. La force d'un pays, matché de la superficie. Voilà, أشارك ديني راك مريماس يمكن هاد السيولة ويدي الدرك ذي الحراك ils se sont fait avoir. Il est temps de rejoindre le combat de l'indépendance de la Kabylie. J'appelle à mes frères qui sont allés dans le Hirak. Un certain temps, tous nos frères sont partis. Aujourd'hui, on a compris que la seule et l'unique solution, c'est l'indépendance de la Kabylie. Revenez au Bercail, c'est jamais trop tard pour bien faire. J'appelle mes frères qui sont allés à RCD et à FFS. On a tous été du RCD, du FFS. Le FFS nous a bercé. Le RCD, on était dedans, on était des militants. À ce qui nous fait la seule et l'unique solution, l'idéal, la seule et unique solution, c'est l'indépendance de la Kabylie. Et مثلا نكوني ونتحوي سرا أي نظام celui وين جا وين تكتيل علي c'est notre frère avec plaisir. On est dans une équipe de football, celui qui marque un but, c'est pour toute l'équipe. On est dit, il marque un but, c'est pas pour lui, c'est pour toute l'équipe. Aujourd'hui, c'est l'indépendance de la Kabylie qui a tracé le bon chemin. C'est le projet de l'indépendance de la Kabylie. C'est Farhad Mehni qui a vraiment montré le chemin et pourtant il était du RCD, il était aussi du FFS bien avant. Donc c'est lui qui nous montre le chemin. Farhad Mehni, c'est lui qui, même si Farhad Mehni marque des points, c'est pour toute la Kabylie, c'est pas pour Farhad Mehni qui marque des points, c'est pas à lui tout seul, c'est pour toute la Kabylie. Voilà comment si on veut gagner un combat, c'est comme ça, c'est collectivement qu'on veut gagner un combat. Chacun de nous doit apporter sa pierre à l'édifice. Je tire chapeau justement qui j'approuve les idées. Il y a deux choses. Et deux choses. Il défend le mec il y a deux choses. يفضوا لنا يقبيلي اكدينا لا فيريتي اريماس ان يقبيلي مثلا تصطفي لا دياري كاين تاوخ داكي ديال باري مثل ولا تصطفي لا دياري même ويدو تاعنا تمثلت même certains arabes jaloux qui sont même pas d'Algérie qui sont du Maroc de la Tunisie et تصطفي لا دياري ما ورينا ان يقبيلي ما ورينا ان يقبيلي تصطفي لا دياري زيكني انايا مازيغ exactement à une certaine époque c'est le drapeau amazigh انايا مازيغ لي زاني 80 امشي خدمن كيف فكنا راه ورينا انايا مازيغ دايرون لي زافي لا بوليس بارتو اي تلاس ترونكيل ديك كتسوفاض نوريت ندير في كايوت نوريت ندير قفو دي كي فواي le drapeau kabyle alors là ils sont يرقص نوفريد. Donc, ils ont tellement peur de ça. Ils ont peur. Donc, à une certaine époque, c'était le drapeau amazigh. أساقي le drapeau amazigh أنا كان فاسة ترفضن القبايل تيمورا تعرفين الجزائري sans فوس القبيلة ترفضن pour les calmer. On les laisse, on les calme, on va les amadouer ce drapeau amazigh. Mais أساقي le drapeau kabyle واقي يقرحيثنا الطاس. واقي ديوث ثلاثة une autre idée. Ils vont pas dormir en les honte ou gannara. Le drapeau amazigh, c'est la diarrhée pour tout le monde algérien arabe.
l'indépendance de la Kabylie, si l'indépendance de la Kabylie, eh ben, aujourd'hui c'est 12 millions de Kabyles, et l'indépendance de la Kabylie à Almenis, et même au-delà de la Kabylie, même l'idée de l'indépendance de la Kabylie, Farhat il a semé cette idée-là, elle a fleuri, il y en a partout, et aujourd'hui il y a 12 millions de Farhat Mehni qu'on veut ou pas. Farhat Mehni, il n'est pas un seul, il y a 12 millions. Tanmertik Arimas, et ben, سنيقو فريد سداو فريد القراري سدا فريد اسننقار سي جامي ترو تار بور بيان فير ريفوني او كومبا دو لانديبوندونس تنميرتي كاريماس ميلو غلط تقصد واش يقدر هذا سي بون انت مسليت هدي انت برانك اساس سي بون يعطيك الصحه كان شكانيق منانيق انتي موليورين شويه السوجي تري بيان تنميرتي كدا حسن هذا السليغ في التذبول تنميرت نون ها فوالا سريد وين تبغيض اقلا على لايف اكيد انتفع اقلا على لايف مذبوم ديال ثناياس جول دامير tu l'as dit tout à l'heure ثناياس جول دامير ثناياس si vous êtes algérien ثناياس qu'est-ce que ça peut vous foutre du problème de la Palestine du problème palestinien ثناياس par contre si vous êtes un arabe qu'est-ce que vous faites en Afrique du Nord اكيستنا après ناس احنا مع فلسطين ظلمه ولا مظلومه. Et voilà, il est mort comme un chien. Il est mort comme un chien. Qu'est-ce qu'il reste maintenant? C'est même honteux. Aujourd'hui, c'est honteux d'y aller. Hein? Et voilà, il est dans la poubelle de l'histoire. Voilà. Et تنمرتيك أريماس أقدر غوال j'espère تساوي مثلا. حسن. ويا هذا يعاود أنا أديك مثلا عندك إلى قيد ديس عندك التذبول داك تسالي قري داك مثلا داك تسالي بيان سور مون فرير سولمون التذبول الصباح مثلا مثلا تولي تاخذ خمان هذا الميساج اكما التذبول خمدا ميساج امبوسيبل تسالي هكا الا لقيت خمدا ميساج ماشي فري هكا الناس بوخ الربع ظلمة احنا مع فلسطين ظلمة ولا مظلومة وي هكا هذا السادس ولا ثان ولا شي كما تراجعات شي فوالا تري بيان ثان لازم تخدم بوس فوالا اثنا جو اونكور يسقل لي شعاك ريفوزي كما ثورا ثان زول فلاك ايوا فوالا سمعي كان ريماس ما وعظت الصديق بس ما تبغي الصديق فو موا ميشيل موح في تو تالور قراك ساليين ساليتي مع زمرضه يدعوا الضيق ما يتولد ميشيل موح يديخ من كومونتير وكنا هدف رابيدمون وي فوالا باسكو في تو تالور اديت سالي ما يسلا غدا تخدم اتذاي ميشيل موح مي ثانو نحط لانفيتاسيون ميشيل موح افغ ميشيل موح يسور افغ عاودوا غالب من لانفيتاسيون تخطي دا كومونتير هكا جو بو با تسالي يعني جو بو با اوكي دونك انتم هذا دراك شويه توحى فين يديك من اين يدينا حسن يجمليتي دوك حسن دوك يقيم والو دا شرد هنا يا اخي بوكو شوز نهضر في السيكتاريزم وي سا سي سور وي ادكم لا في الدرابو هكيا فريمون امارات الزرع سيرتو لي درابو ني مقرانين امارات نزر دون باري نا ايور يولي غاكني اون في با بارتي دي زاراب ادي نيضوني دي سيودوا دي كوتي ان سكوندينافي تو امارات نزر كنا نا يولي او بليس ميم لو ناسيونال كني الزول اسمح لي كان اني سي ميشيل برك الناس خدمت جيم لاباج الفو فير جيم ابوني ني غامك ويديش على نو كي وي جو كونيسي با زرعت كان داكيني جي في اينات كون كوا ان اكسليت سي ميليتون سي بوسيبل ميشيل ميشيل افر كاريمون قالوا لايف تو غالت داغن سي لاباج الزول دا حماين خدم جام تعاودتي لانفيتاسيون خمتي دان كومونتير تسالي هكما فيك بليزير ذا سيما هكذاك تفرق هكذا التالي تاع ميشيل اول غورك ما يعاود تزراج
اوكي انا كتكمل فين قال لنا حسن سي فريمون انكرويابل فين في الدرابو كين سايكا الامارات الزراعيه غادي نيضو في با بارتي دو لا كوميونيتي كينا اين تاكي عرب ناكي غادي نيضو اوني اون سويد نا لي بي سكونديناف تالمو يشبح الو سليد سلغاك دوي شويه فيكتور ثورة بشوغ بون ضربت كاش يطيح في الدرابو اكيد ثورة بشوغ غادا غاساكود دين كثارة شويه طاح مي ديك راكنتي غير القبايل بلا سنين يوم ماشي غادا نحمل راه عرب ني جزائريين هكايا مي تسمينين تسم في ثمورتنا نا في ليدونتيتينا نا في تمسلايتنا نا في لي تراديسيون نا العوايدنا تسمينين تسم تالمو نحمل تقبايلي ثاكيا ثوغالا تيسمين نبغاو لا يكون غاني لي اميد ندير انا مدنا من الجناس يدوكلن دونك غادي نجبد ديما نار شويه طوح ديشي على فيتاسيون تاع احمد الطاهر ديشي عمر الطاهر لا فيتاسيون كان غادي تسالي افيك بليزير كمل المراد دونك نبغى نجبد ديما نار شويه طوح بوينات غادي نجبد ماشي شويه طوح غادي نجبد ديما نار كلارا بواكي بعثيست انا عشت ما عشتنا باسكو نزرع غيني ديت نستدود لا كريز كي مونديالي قلنا كا ماشي كان الجيري توشي البا توشي اونكور بلوس لا كابيلي تستوشي كني قلق باسكو سي مونديال ما تبغيض افيك الكوفيد داكيا دونك الجيري غتكولي غسنه غازكا غتكولي بيان سور ما تكون لي الجزائر ما نقيمك بيان سور اين لا كابيلي غتسدو دايور فهمتك فانسي تو ريزون الكورونا فيروس كيسقر الكوفيد 19 زرا راك شكيني غام لا غريب مرات لا غريب سيزونيير لي بلو فابل توجور ديجا كونتاميني دونك لي بي فابل مره غلينا اتونسيون غلين من الجيري ولاش الهضره ماتي الجيري ديجا انا با ديكونومي يا جماعه يوند بوتفليقه و 2004 سي ما ميموار بون يروح على كندا الناس اون با دو موني اون دي بون اون با دو بانك اون دي كيشي وتسعى ولا ليكونومي باسكو تي برودوي ريان دي تو لي بوبل لي ناسيون نسعى ليكونومي سي دي ناسيون نصنع لي زافيون لو بوافور تروح نرويور خدم دي فيزيو سا دي زوزين ولا عليما كاع لا ريشيرش سيانتيفيك لكن مازال لا بوم دو تير تاوين لا ليتواني لا ريكو بلونسك ليتواني واش ليكونومي ونا با ديكونومي سي باسي سي زراره شوف الدنيا سي با سا سولمون اريماس باسكو كوني ثمورت القبايل ايزون با انفيستي صح اين ثمي صابورت الجزائر لا با انفيستي اون كابيلي دونك اون فا افوار بلوس دو بروبليم نكوني غورنا غاسي موراكيني وهران قسمطينا كويتين سون انفيستي لا الوزينات ما يكوني ولاش لا الخدمه لا الوزينات ريان ديتو إلا كان الوزينات يخدم سي البريفي سي بور سا كو سافا نو توشي اكني قلاقا بغيت ما نقيم قدابو كاع الجزائر لا شو كان ما نفقد قدابو كاع نزمر شويه طاح نمنع باسكو ليكونومي ناغ او نيفو سوسيال ناغ مي كيسقارن كتمسلايت ولا شاك كوني غورنا الا قد نفصينا نكشف فيها بالي وين ثاقي غير القبائل كي يكتب انا كثمور ثاقي الجزائريت ابغي غاسنيني بلي ما طلب كان كذا شي لانه اون كابيلي نثيد تحسن وقبل ما طلب ذا شي قوينات قلا كابيلي نزرد نشوف على روك ارغورسن نزران توكيا ميمويكين يقهدرنا في الحراك ونيفو لا كابيلي وكي تاسيتي با مال كويدي قلان بغي غاسنيني طيل التيدت باللي يكونوا ساعه شي قلان غورنا ولا شاك وثنيت الغاشيه ويني كاين باللي ثمورت قبايلات بنون الوزين ديالنا بنون اللي كتب نزرا دا شي بنان نزرا نتو على الحبوسه كاينه على موسكا كاينه على كولاكيا تعرف تفكا ثغري غاكوي القبايل ونشا جوار راولنا غيدي يهدون كساكار الزاد صادر ماشي نكوني سيتي تروطاري ولا من كايني كان ما الا داوي غان بلوس يوراولنا يدي يهدونا الزاد دوان قلت انا ثنيتو راه ما نطال راه سويت لنا الحبس ما دوينا دنوغال توريري محبسه كاع حبسي غير جمال شوفهم دوك محبس ويضنا ثنيت شوفونا راه ماشي تا محقراني تاكي سي با لوميلياسيون ذا شي قلني هو الساكي غير ما سرح نداوك سرح سي با كومبيان كوني ويضنا غير ما دويتي مزوره اني غنكشف لكني بولا لا كوريبسيون كاينه مو يحيى
ونيت شوفنا راه ويكين تورا قوينتنا كسي باراي بورتو حمزه لا ريان في وينات لونيسي لا ريان في جمال سي باراي نيت شوفنا راه سي كوا سا سي لوميلياسيون سي لا نونتي كابيل اكني بغا نسمى ناس نكون نزرع ابيبري دا شوث مي ني غاسني وربع كينينا سي البومون راه من شويطوح القبايله كينا يكتدونا كادو حاروك تفهمن شويطوح باللي غايني خدمنا ضد الباطل هادو غالنا الغرمان نخدم ثمورتنا غا سيدي بوركوا ونزمير راه كنا نخدم بور ليكونومي ونزمير راه نخدم الغاشيه ديال السعاده كاينين مخاخه داوين النوفيل تكنولوجي غاتيلي الخدمه راني لي بروسبير راني لي نزهه نسعو كلش قبايلي غادي يبنوا خميس وحدس سي با لابيل كنا با بزواوين نزمر نبنوا خامنا وحدنا نزمر نبنوا تبحيرتنا نخدموا وحدنا كزيك اللي دار الزيت مراد دقيقه كما تدول مراد طاهر مراد تحط غيد لا كاميرا نيا كما جي فيريفيي اكديني افو يفو سورتير افو تاع تاع اللايف عاود لافيتاسيون وتعطي دا كومونتير ان بوس لي غاك ان كومونتير سي ميو مراد جاتون انا كتعشى اوكي ميم ميشيل كما يديفون هضر كمل سمح لي ما وليك نعم كوبوا لا كابيني نزمرات نبنوا نكون نزمر نبنوا واخا نبنوا تيك زيك نزمر نبنوا تي بحيرتنا وحدنا يعني كان رزق زيك كالنا نخدم بردنا وحدنا اكتوالمون هكايا ثورة الوقت قال لك تجمع تدار تشمنا مان درنون خمنا بريد اسمع داوط لينوبيراسيون داوين الوالي داوين نونفلوب دو ريال دي زمر دار داغدو لا تاباكيتسي سادي ونار دينا ديال سرنونا برنوس وهذيك زم الحاشيه اللي اي كوم كوا نتي خدمني بورتو يدري سوا سالا ديسبور نيش كاع سوا دوتني تيجمع الزوريا ريان فيها كويث إنا نلاقي غيرنا بور إثمور تقبايليت وني كاباب لكن كاين هذا حاسن ثورة نسعى لي سيربو هاكني قلاق هذا خدم انا نخدم لي زانفراستركتور نخدم سبيطار نخدم تاكي دونيت وين كاين انا كني سي با فكتي دينان اني جو في با لاشي ميم با متر كاري كمورت الجزائر مثلا ما ذاك كزدا سي اوترومون ما كمورتي كزدا زمرا كاين مازالو ريجوي جارا طاف 39 42 مازالو ريجوي جارا باسكو ريساعي والو لا اللي ساعك وخا ذباباس مازال ذباباس يسيبنا مازال ازدي بابا سال ازدي فك انت خامت اسكا تدي صح كيلكو بارك الباتيمون هكا كي كيناكا سي فري بنوا الباتيمات مي ديسي 10 او بلو تار 20 ثورة ما نسعى نكون 50% اون بو فوتي 50% ديسي 20 الدواويني جا درمينا كاع لي كازيرنا كاع لا بوليسا كاع لي بريكادا كاع غاسنفك انت نزدوخ الباتيما غادرنا 9 دريه ودريه دونك ديسي 20 هادو غالن 70% راه ساعه نكوني كنا نسعوا 50% دونك اولنا وريت تعدى يا فوتينا وتفوتي ولا ساكادني يا با دو فوت كاين ثاني لي باتيمون كانت حتى كاين ثنيا دا جوري كوماسي تبوم ديالنا 69 اسمي ديك ويلي سيتي راسنا عرابل ثورة ديسي ثوغال لا موتي لا كابيني وغال دعرابل ونتعطي لا ديسي 20 قال لي كازرنا كيغد كويناكا انو غالو بعد دايرين ماجوريتير بارابور انو وبعد لونيسكو اللي دور بيبري 2014 ملا يعني ما ميمواري بون 2014 قراك ديسي 2050 قبايلي تروح داكور هذاك تدري ستاتيستيك تخمينت لونيسكو ماشي اذا كاينها واني بغاني يدور يفهم يروح يخدم ريشيرش سور جوجل انا وين تيصروح ندراويس اقلا بيان سور انا نهضر في الفاس ديال سيدير واذا كي تروح نهار ماجوار ماشي حاشا ويذا غير ما راه نزر دي شو كي ديس كوكون اون ديفون تاع قبايلي تنطف تا زغار تيهضر قبايلي طايور ودير ديفون با تاع قبايلي تا ساكيني غير ما راكيني كومكم ماشي تسميني انت تسمى في عربنا كيا كتدناوي غير لا مو فرير انت سوسي ديني دي تحب غا تروحوا اما مون دوني البرلمان دا يهضر ثورة استقبايليت يهضر استقبايليت ماشي استمازيغ يهضر استقبايليت باسكو تزغار دا قبايلي كاين نهضر في قبايلي تمازيغ ولا شوان يهضر
قبل النغ زيتني بربر راك هضرنا قبايل ولاش ليك فاني ذا من سن في تمازيغ تما كيف فان القبايل اوكي ا مومون دوني البارلمون دو لا هونت البارلمون تكوافورين اجمع يكر دان ديبوتي الناس كي نسمع ان كذاك دار استعربت من بعد داك ديس دعوه قبيلي الناس كي نسمع الامازيغيه نحب نخرع يطعيط البارلمون لانت لي فيديو تورا ندور مليح حتى الناس كي نسمع الامازيغيه نحب نخرع ميدي قرص ميدي سلغيت المزيغ تبغي غير خرير ايش على حق ايش على حق مي لو كان لاني ركازن بصح قبايلين دي وين جا ديفغ السين ديفغ بلو ديفغ كبايار لو كان لاني عادي البرلمان نروح نبور 40 مليون زنزن الحرمان تمر تقبايلين زنزن الحرمان تودرين لي بارتي بوليتيك اي الاسمي اللي يفيق البوبل كابيل الاسمي اللي يفيق الشعب ايش يفيق الشعب تمر تقبايلين اش يخدم لي بارتي بوليتيك سي سن السن يفون فير اي نون تخيل عادي تمكن ثورة كيف كاس الحقي وعربية بيان سور وغيحملها راه وريحملها راه ماشي كان تمسليتك وريحملها راه il peut pas nous go بها surtout les points فيك اللي غيحملها راه ماشي كان تمازيغ تاكيا ils peuvent pas nous sentir ولا شاوك واخد زرن داينا كل سي باراي ولي كيهرك نهركيت ولي كيحمل نغاس كيحمل مي سي بار انتيري هكا كيتسموه وهي غارون لي تنو السونتريزم الرادو اسلاميك الى ريوسي بارتو تمورث الجزائر افاك تيريتوار الجيريا باسكو العام ثلاثه تمورث باسكو تمورث باش كاش تمورث دي سم تسعى الهبه الناسيون باش كاش الناسيون دي سم يسعى الهبه يسعى الكاريزم كوا ليتنوسونتريزم ماشي يخدم دا شو ليتنوسونتريزم il t'impose sa culture sa langue ses coutumes son mode de vie c'est ma langue qui est plus forte que ta langue ma langue اخر la langue la culture واخر la culture داين سي سكي سي باسي افيك شاويان افيك لي بربر لي تعرفون دا شو نكني القبايل بور لانستون استخدمنا غير نوتر ميثود سي نو بلي كوم افون دونك سكام انا غنخدم الكومبلكس هكا قنع واعره بلي تعرف خير القبايلي تكشا ما تكشم ساقروا لنا مي لي بارتي بوليتيك جاكوز توجور لي بارتي بوليتيك ليليت يا جماعه ليليت نسعك راه لي زيكريفان تورا مثل دا مولود معمري مولود فرعون لانويه ابو علام سنصالي لي انتردي ديك لي ليفراتيس انتردي سونسوري محمد داركون ميم سي c'est un musulman disant تهضر في الاسلام موديري tout ça il est كتقارن exilé par un égyptien il a l'université de Constantine c'est un savant il est formé de les savants et la Sorbonne s'il vous plaît bon وهي ذاكني مره لا كريم دي كريم اللي استفهام توجور يعني همدان تمورث من التيريتوار الجيريا مره كني اكزيلي ميم تكتب نسنجا ما دكش من تمورث يوناك دوا على مسنصال اسا اللي سونسوري اللي كون بارتو دون لو موند سوف دون شي لوي ميم محمد داركون اسمي موث دايور اللي اونتيري او ماروك باسكو جوجي الماروكان البربر ماروكان ابا الهضرايون هضرست الغزالي الناس الحرام والظلام اظن مطلبين دون زين تير ميزيلمان هذه هضرات الغزالي فوالا دونك لي تاساد لي بارتي بوليتيك ميم لي زيكريفان خصنا ثورة c'est-à-dire en quelque sorte on est en prise d'idée ماشي دا خوسي خوسن باسكو كون نطفليليت إيغلان on peut dire jusqu'à les années 2000 إيغلان واذا طفل كتب ياسين هو سيرتو يمزورانا مازال لي كولنيغ كسوا لي بير بلون لي سور اثني صغران دونك مولود مامري او سعيد سعديه طفل كوينات مي بار الى كومبري بوم ديالنا دلو دا حسني هضر دا فوم ديالنا دلو ما بوم ديال الى كومبري كو لي كابيل سي دي بيلينغ قفزن بلي كثروميت ils sont intelligents par rapport à d'autres régions يقرا مع لارابيزاسيون واش يدير لارابيزاسيون باش نصوب ثنيا زيرو اكطوالمون ينيد نشوفوا ليكول الجزائر فوالا ولي فوا اكطوالمون سور لو حراك قال حراك وفند كرا لي بيرجيس داينو كل الراست نسعه 5 6 ماكسيموم نسعه 10
داين الفون دو لا بروباغوند انتي كابيل الغاشي تبع انت واكيد لي كولي دي سوفا بوغ دي سوفا راه كيلك شوز افيك لارابيزاسيون كني هكا في التمزلوخ ماشي كان ذي ليكول ماشي كان لي موسكي غير نو ذي غنا ثاقي لا بوليتيكا غير يسكشامد اعراب النظام باش هادو غالا ماجوريتيرمون غورنا دونك وريت على الدايره والنا اكني نبغى نهضر وريت على الدايره صحيح لا غاد نوغال كيد النظام كي يهضر بالقبايلي القبايلنا يبغانا ذو غالا سي ان بابل انفيريور ثورا كي غير واعرابنا رغوري سي ان بابل سوبيريور بارابور تهضر غير في لي جون دو ماكا باسكو ويكي فاهمه نزران هضر ويكي كيقارنا كنكوني les partis qui les intellectuels qui se donnent ils sont inférieurs par rapport à l'Arab. L'Arab, ils nous ont dominés. La شنقنا هذا شري داوي ثاقي زمرنا تخدمني ويجي كنا سي ان بوبل انفيريور مي ماشي غير كينيا هكداوي شنق هكداوي وزرع راه ويجي واش يقبلنا نشتاقيني اسكو راه كني سي دي جون دو مونجوار سي دي جون كي شيرش سولمون لور انتيري وسنتوقع على البوبل كابيل دا شو يخدم دا شي يبغى دياوي دا شو مي سي فوتو سوغال تدادو le MAC, il travaille pour la Kabylie, il travaille, c'est un mouvement. Le MAC يخدم القبائلات دا فرحات plus de 50 ans de combat يونور زميرة يعدي الزات ساو c'est un leader, c'est un guide يونور زميرة يعدي n'importe le qui ثورة يعدي إلا باينات عينيك سعد فرحات عيني دي سعد فرحات سي كيلكان كي يزرى تمثالين مي كيزرى كل شيء. ستا باركور يسعى الباركور إما تيسميني واشو تيسميني شبا يترجالوها في ويناتينو في ليدونتيتي في مسلاينو بوركوا يترجالوها في دا فرحات كيلكان كيقولي راه دياوين ذا ما لا فهم ذا ما لا فهم غا ما tu me parles de Saadi parce que mais il l'écrit مثلا كنا كتولي je l'interprète comme ça Saadi il est jaloux de son projet ça je le sais c'est facile à comprendre يبغى لو كان دنتا يبغى السعدي يبغى لو كان دنتا اي يخمم تكتي l'indépendance de la Kabylie نغاها moins l'autonomie voilà يبغى يقيم إيمانيس يبغى يلي إيمانيس نتا السور ايديولوج alors même le fédéralisme, l'autonomie, تساوي وين يكون يثمر في القبائلات ستادير تورك تهضر هكا في الفيدراليزم كي غالمون نكوني سا امريكا ايرلاند لي ريش نكوني داكيك لا مرسيدس داكيك لا بورش داكي كلشي لوزينات داكي لا بايرن من تعاونوا كل إناث النظام لي ريجيون نظام تي اوبليجي باسكو في بارتي دو l'Allemagne دونك يدري من دالين سواد ادفكيني ويداور يسعينا راه دكتور أنا كوني أصيل إنات لي سيرفون غير بون ترافايي لي سيرفون ينسعك تمورت القبايل الخدمة بك التكنولوجيا ردنا وين تبك كل شيء بي لارجو غادي تروحوا تمورت كوارافنا الجيال غادي تروحوا شير غادي تروح على الغواط هذه كان كي جبي ترافايي بي جبي دوني توت إنات بوركوا لارجو يديك شملات تجا غوريا اي بوركوا كاين لا ميرين ساعة غير ديك من قلبورا ديك شمال غوريا وري تروحوا وين كيجبي فير ترافايي كوينات البوبل غادي يخدم لا فان دو كونت غادي صح كان لو بروبليم يقلا لوتونومي نزرات اكتوالمون كوينات شي لي كاتالون لي كاتالون خدم مدريد تبنوا لايروبور tu penses c'est normal les Catalans ils travaillent jour et nuit Madrid ils construisent des bazars ils construisent l'aéroport ils construisent au lieu de faire les hiverdamna on peut faire des tunnels si دريمنا ديك الشمال نترافيرسيو كيدور كني تخدم لوطريش لاكيا tu fais des kilomètres داخل كودران اي يدري مني واش راه تنفكا كتنفكا الغواط الشلف ظهراني زون ديجا زون اسي نكونوا نسعي ورا اخويا نكوني نبغى كان يريد نكوني ورتيني غارب ورتسمع في الناس ساعد ساعتي ظهر ذاك ثورة الريان يتروطا يوغان درغورنا تنحمل يفكاد لي زيدي ناس المخالفه يزمر ديك شويه طوح دي زيد كره ديك كان بلوس يوغان كان واش ثورة ديك كات في الناس اذا زغارتي واش راه ديك كات في الزغار لو كان يوغان
ما وغان داك الودن كثر فلاس بعتي بيا كينيا دو بلوز اون بلوس تاكو ضرارة وفلاس دو بلوز اون بلين في دو لارناك. ايوا شو غنشتاقو غنتدغورنا نخدمتها في تمورتا كينا القبايل ونتكاثا في اللي ودنوثا في تزغرت ولك نهضر دي فيريتي. كاين وثاط ديجا وثاط فلاسات وثاط فلاسات تهضر ضد الحق تهضر ديني. ايه ذولي وين يتشاف بيان سور. اسميت وين ذولي وين يتشاف ديك نتاع انا ما يتغليني بالطاوال. اول دم مزيان كان اول دم مزيان كان نقدر اول ما معليش تزغرت سميت وين الحبس دابا ماتي وين البوفوار كولونيال اي كومبري تابو ان با سوتون ماتو فيتين تابو الى سوتوني تزغرت اوي ديك جي با دايور عصر جي با في سانتي دا راسومبلمون كاع النبع كوهران الغوات الجلفه اي بورتو يخدم الجزائر تزغر جامي سوتوني ناديت لي زوتر ولايات ياك لي كابيله حاشا سوتوني انت صغر اي كومبري لي زانديبوندونتيست هيا كان يفقد ديك الحبس يروح على الخراطه يخدم لا مارش هكذا لي زانتيغريست هكذا الرشاديست ونزرع الحيره كذا فونتي بار البوفوار سي اون فوالا تزرد اذا لي فوتو نيكل انا كني دينا ولا شاف لا فوتو نحن جي بورتو لوناس نورمالمون ما سي فريمون ديفون او لي بريزوني لقد دو حمزه راك امازيغ ليبر راك تسالي غا امازيغ ليبر ريح كان كما دي فك ما لانترفونسيون راك تسالي با بروبليم افيك بليزير كيمكنك اثني جا دالين دونك نو دواليك فك دواليك العقل بيان سور فك دواليك باسكو ازد لو تعطي غير يلقى سي ان اس او اس افون كو سوا تروطار افون كو سوا تروطار تابورت الجزائر تابورت القبائل كلها يزمن نيكس كلها يزمن نيكس ان تيد ما زريض لانترفونسيون دي هضره كنيا إن كثرنا الجواهني ونكسين غارة جواهني بومرد صافي لونطو روحان وغنقض عرفان أثن زراتين خراطة ثورة أثن زراتين خراطة ميكي تغنين والد سانيس والد ضرورنا نخدمتها في قبايليتنا نخدمها في مورثنا وني با كونترا عرفان ونا با لي ميم زيدي ونعدي لا راه ونعدي نكون نزمر ونترنو نزمر تيلي لا ديمقراطي نزمر ورسنو لاش لا ديمقراطي اللي كثر زعما نتاعو زعما نتاعو كاين الحاجز اللي خماد لا فيديوز اثني دراونا واش ويجترى ثاق شيشينا واش ويجترى اين بنو انت وين تنوع رابن بوركوا تو سا اسكو ثني قريح على سي بوليتيك وكلاس نيغران فوالا لا ميزير الو فوت زرات باش نلقى هذا ذيني نسدو العقل جوج جناره ثاق شيشينو جوج جناره لا تما لا جينيراسيون راه ديالي ولاش هادي هو ديالنا 50 با فوار دونفون بارتي 45 هذا بنو انت وين تنوع رابان رانا ناخذ الكازيرنا تاعو زرت شحال يسعى لي كازير دي سي بانتو هذا تملتيبلي بار 5 عراب نترون شغلين هني ترون شغل كي الفان ترون الفان كي ترون طاس دوا عرابان يا باي ذاك ترون طاس عرابان ترون مي فان هذا فضو بعد سي بانتو هذا فضيني كلاندي الفان يختار القبايل ولا نسمي هكاكي ماشي تيتيت كذا باسكو صريح من ناري الفن بعد نهضر شويه ابو هذا دليل وليات تنمير تسالي مثلا مازي غادي نرنو انترفونسيون سنه هكا تخفافين باش تحنا عطل اللايف تنمير تاكما في تقول كوبي سي الناس برك ما زمرت باش هاد السالي غير